السلام عليڪم يا علي مدد حق موجود دوستو ڪهڙا حال آهن خوش آهيو ٺيڪ ٺاڪ امن امان طبيعت صحت ٺيڪ آهي اميد آ سڀ دوست هميشه جيئن خوش هوندا ٺيڪ هوندا آباد هوندا دوستو اڄ پاڻ توهان سان وري چڱي ٽائيم کان پوء وري گڏ آهيون ڪجهه ذاتي مصروفيات جي وجه سان اسين ڪجهه ڏينهن ولاگ نه پئي ٺاهيوسين ان کان بعد ۾ اڄ وري اسين ٻيهر توهان سان گڏ آهيون. ڏينهن ۾ اڄ اوهان لاء اهڙو ڪو خطرناڪ سرپرائز آ جو توهان ڏسي پاڻ ئي سرپرائز ٿي ويندا. جي دوستو مان چوان ٿو يار توهان کي سرپرائز ٻڌائي ڇڏجي گهڻو نه رکجي سرپرائز ۾ سرپرائز ۾ گهڻو رکندا ته توهان جو ساهه ويندو توهان جو ساهه منجهندو ته ڀاء ايڏو سرپرائز يار توهان لاء سرپرائز اهو آهي اڄ اسان جي قائد اعظم يونيورسٽي اسلام آباد ۾ هولي منعقد ڪئي وئي آهي جيڪا منعقد ڪئي آهي مهراڻ اسٽوڊنٽ ڪائونسل اسلام آباد جيڪا ان جي هوسٽنگ ٿي ڪري. جي سنگت هن وقت پاڻ ان هنڌ ان جڳهه تي پهچي چڪا آهيون جتي هولي جو پروگرام رٿيل آهي ۽ ڪجهه دوست پنهنجو پاڻ مراد هولي شروع به ڪري ڏني آهي ۽ انجواء ويٺا ڪن پيا. هولي شروع ٿيڻ کان اڳ ۾ اسان کي دوستن صفا ائين هولي جي رنگن ۾ رڱي ڇڏيو جيڪو ته هيڏانهن فري. دوستو هن وقت اسان جي پنهنجي ڪائونسل جي انٽري لڳڻ واري آهي هولي ۾ ان کان بعد ۾ هولي جو پراپر آغاز ٿي ويندو. ها سائين لطيف اتي بيٺو آهان. ادا اسان جا سنگت گڏ ٿي آ هي هاڻي انٽري لڳندي هتي هي ميران کان انٽري آ پاڻ وڃي رهيا آهيون پاڻ انٽري ۾ وينداسين. اسان سنڌي آهيون ماڻهو. اسان صوفي آهيون ماڻهو. اسان سنڌي آهيون ماڻهو. اسان صوفي آهيون ماڻهو. امن امان ٿا چاهيون. نڪي جهيڙا نڪي جنگون نڪي. هن وقت اسان جو قومي ترانو مهراڻ جو ترانو اسٽارٽ ٿيڻ وارو آهي. جي سنگت هن وقت مهراڻ جي تراني کان بعد ۾ سنڌ جو قومي رقص جمالو لڳڻ کان بعد ۾ هولي جو پراپر آغاز ٿيندو ۽ سنگت هن وقت پوريون تياريون وٺي رهي آهي جمالي جون. جي سنگت سنڌ جي قومي رقص جمالي کان بعد ۾ هولي جو پراپر آغاز ٿي چڪو آهي ۽ يونيورسٽي جو هر هڪ شاگرد ان پيار ۽ محبت جي رنگن ۾ رنگيل آهي. اسان صوفي آهيون ماڻهو، امن امان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي شيطان ٿا. اسان سنڌي آهيون ماڻهو، اسان صوفي آهيون ماڻهو، امن امان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي شيطان. ادا هي آهي هولي جي اها رسم جيڪا هولي جو رنگن کي رنگين ڪندي آ ۽ شامن کي رنگين ڪندي آ. مٽڪا ڀڃڻ واري رسم. ٿا چاهيون اسان صوفي آهيون ماڻهو. اسان جو دين ۽ مذهب آهي انسان سان محبت. اسان جو دين ۽ مذهب آهي انسان سان محبت. اسان جو دين ۽ مذهب آهي انسان سان محبت آهي انسان سان محبت اسان سچل جهڙو صوفي سچو انسان ٿا چاهيون اسان سچل جهڙو صوفي سچو انسان ٿا چاهيون نه ڪي جهيڙا نه ڪي جنگون نه ڪي شيطان ٿا چاهيون اسان صوفي آهيون ماڻهو. ادا مٽڪي ڪنهن ڀڄي ئي ڪوندي سنگت هي ته معنيٰ ڪو ڀڃي ڪوندو سگهي مٽڪي بس هي خالي وٺي رسي ڇڪيندا آهن باقي مٽڪي هنن کان زور. نڪي هندو نڪي مسلم نڪي آزاد پنهنجي ڪا. نڪي هندو نڪي مسلم نڪي آزاد پنهنجي ڪا نڪي هندو نڪي مسلم نڪي آزاد پنهنجي ڪا نڪي آزاد پنهنجي ڪا جوئي آهيون سوئي آهيون تنهنجو احسان ٿا چاهيون نڪي جهيڙا نڪي جنگون نڪي شيطان ٿا چاهيون اسان سنڌي آهيون ماڻهو اسان صوفي آهيون ماڻهو امن امان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي شيطان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي شيطان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي شيطان ٿا چاهيون، نه ڪي جهيڙا نه ڪي جنگون، نه ڪي. سنگت مون کي سنگت اهڙو هتي ٻلو ڪيو آ مون کي هتي امان به نه سڃاڻيندي امان به چوندي هي ڪير آ. ابا هتي اذانن جو پهر ٿي چڪو ۽ پاڻ ٿڪجي پيا هئاسين هاڻي پاڻ چيوسين هاڻي با هولي کي هاڻي پاڻ ٿورو الوداع ڪيون ٿورو روم تي وڃون فريش ٿيون ڪجهه کائون پيون ڏاڍي بک لڳي هئي سو پاڻ چڙهي پياسي پوائنٽ تي. جي دوستو پاڻ هن وقت خير سان هاسٽل تي پهچي چڪا هون. فائنلي هم علاج ۾ آ گئي. فائنلي هم ڀولي هو گئي. فائنلي ته پاڻ ڀولو ٿي ويا آهيون ڀولو. ها فرحان ڀلو ڀولو ٿي ويا آهيون نه. هل مساج پهچي ويا وري. ها چڱي ڪيسي هو ٺيڪ ٺاڪ امن امان. جيئن ئي هاسٽل جي واش روم تائين پهتاسين هڪڙو دوست پنهنجي مٿي ۽ منهن کي لڳو پيو شيمپو سان زٽ زٽ لڳي پئي ته منهنجو رنگ لهي لهي پر ويچارو رنگ لهي ئي نه پيو. هاڻي ماڻهو ٿئي نه. اسان ته معنيٰ حالي في الحال 90% ماڻهو. ائين نه؟ 10% رهي ٿو. 10% رهي ٿو. پاڻ ماڻهو ٿي ويا آهيون ٿورو رهيو کڻ ٿورو. هي هٿ. هٿ هٿن کي ميندي ۽ ڳاڙهي ڏسو نه هٿن کي ڳاڙهي ميندي. ترڪ جيڪو آ. ها. اهو رهندو آ. ڀلائي ها هجي ڀلي. جي دوستو هن وقت اسان رلي پني پنهنجي روم تي پهچي چڪا آهيون ۽ صفا ڏاڍو ٿڪجي پيا آهيون اڄ ڏاڍي هولي ملهائي آ ڏاڍو انجواء ڪيو آ بس پڇو ئي نه ڏاڍو مزو آيو آ سنگت منا منا يار هولي واقعي ۾ به محبتن ۽ پيار جو رنگ آ سائين مذاق کان علاوه واه واه ڇا ڳالهه ڪجي. سو اڄ جو اسان جو ولاگ هتي پنهنجي پڄاڻي تي آ. اميد آ توهان دوستن کي ضرور وڻيو هوندو. جي وڻيو جي وڻيو ٿو ته لائيڪ شيئر ڪمينٽ ضرور ڪندا ۽ جي منهنجو چينل سبسڪرائب نه ڪيو اٿو ته هاڻي ئي سبسڪرائب ڪندا ڇو جو هاڻي توهان کي روز منهنجا اهڙا ولاگس ملندا. سنڌ سلامت ساٿ سلامت جي سنڌ.